በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ቦታትና ቅዱስ እግዚአብሔር እስከ ሰዓዚ በሰላም ጤና ስለለጽንሕና ሽሙ ከአጽናፈ ዓለም እስከ አጽናፈ ዓለም በምድሪ በደቀ አዳም በሰማይ በጽርሐርያን በመላእክት ተኸብረን ተመስገነን ይኹነልና ተኸታተልቲ ሚዲያ ስርጉት አሕዋታት አውሽት አድን አወፃን ዘለኹም በብዘለኹም ሰላም እግዚአብሔር ይብዛልኩም ከመይቀንኹም ከመይለኹም ፈጣሪና እግዚአብሔር ስለለራኸውና ሽሙል ተኸብረን ተመስገነን ይኹነልና ለማንቲ አብዘለና ክፍለ ጊዜ ብሉጽ ፍጥረት ምዝብል አርእስቲ ንሓፂር ደቃይቅ ክንነጋገሪና ብሉጽ ፍጥረት መንዩ እቲ ብሉጽ ፍጥረት ንስኸ ብሉጽ ዘብሎ እንታይ እዩ ብሉጽነትኸ ብኸመይ ዓቂቡ ክኸይድ ይግባእ ዝብላ ጥልቕ ዝበለ ምስጢር ለማንቲ ክንሪና ማለት እዩ ቅድሚ ግን ብጣዕሚ ይቅርታ ሓተት ንልዕሊ ወርሒ ዝኣክል ናብ ስርጉት ሚድያ ኣይመጻኹም ጸኒሐ ዘይመጻኹሉ ምኽንያት ከዓ ኣብ ደገና ዘላ ሓፍቲ ዕዮ ገዛ ስለዝነበረኒ ናታ ዕዮ ገዛ ናሰራሕኹ ምግባረ ስጋን ምግባረ መንፈስን ከዓ ስለለይኸዱ ብጣዕሚ ሸጋሪ ሓደ ግዜ ዝናይ ስጋ ስራሕቲ እንድሕር ዳ ወጢርካ ለናይ መንፈስ ግዜ ይህልወካን ብርግጽ ኮንትሮል ክንገብሮ ይግባእ ተቆጻጺርና ነብስና ከይጎዳና ለስጋና ከይጎዳና ስራሕትና ክንኸይድ ዝግባእ تبيلا نفس لسقا مدراويت أنتي لمنت تهنسي أبيات هاي تنبري العالم يقول القدس ياريت نفسس لسقا التا مدراويت سقاس نزل العالم نزيت نور الجزاسي اللي من تايخي تهنسي يزل خي تبلع زي مالت مهناز جزاء يدلي مقبار السقا ناي سقا صراحة يدلي مالت ليكونس تاي مالت يدا ناي منفس كارسي خلا وناي سقا خات خيط تغنكا جيجا يو مالتيو بزغنا خوينا جن لتفاعل كل مهنيات المجلس الأكل يكرت على محتاج أكلي كمان فسوي أقل قلت في اللايك أو سرقة ميديا كنرحق أين دلنينا مهنياتو كنديس عم دلكم أوش تعدن أوزعن بزحات سوات مهلاهم سلنا الرداء مالتي سلزي حدا جزء ترينا يوم تلقون نخلو ولا نايسجا سرحتي خنبر وشتو ناي منفس سرح الحزايو حنتي أبدأ تنبر حفتي سلال الأخذني جزاء تخطات اللي سرح الليلة نكسرح الله بوكلنا درجة سل الهابتني أصل القناه خلت جزيد ما حد يملا إن بزمانها زي في غنية مالتي العلوار اللي ميلا سل الله هو يكرت حتيته قد تنافتنا إلى ما أنتي نايت مرتنا سكن غيدين ساتعت بال بلوز فترة ياتل بلوز فترة زبال زلو ود سبي أن إحنا دك سبات بلوزات فترتنا مالت كامنين نبلز تتواهلو كفتم إسران حدا نزلو سنة فترات دك سباتن هنا زبلتنا فترتنا إسران خلتن سنة فترات أفتن شدشت معلتات كاب أوهد جميرو سكاب عربي للوا عربي مالت سودسي زبال بجزو سكاب زي أبزلوا معلتات لفترة فترات إكزافير إسران خلتن يوم بدمر بيتكرشان نقرنا كلا إسران خلتن يوم كافتم إسران خلتن فترات دما هيوان خوينهم نزل عالم نكنورو لتفتروا فترات سواتن ملائكتن يوم نايتهم خلقت نايتهم إسرا فترات انسسات عواف أزرت أتكلت عسات وزته أراويت زبالو زيهم كلهم عاوزي تجمير هيوتهم عاوزي زقارت يوم خلت فترات ملائكتن سواتن جن تفتيرهم عاوزي تجميرو هيوتهم نزل عالم زنبر خوينهم لتفتر يوم مالتي ملائكت سماوين يوم رقيقان يوم እግዚአብሔር አምላክና ለመመስገን መንግስት ወሪሶም ለመንባር ለደቅ ሰባት ለመገልጋል የምተፈጥረው ምክንያቱ አብራውያን ይነግረና ያኮኑ ሁሉም መላእክት መንፈስ ወንት ሁሉም መላእክት መንፈስ ይom ወይትፈነው ለመልክ በእንተ ላሎም የራስ ህይወት ዘላለም ስለተም ናይ ዘላለም ህይወት ኮርስ ዘሎም ደቅ ሰባት ድማ ይላአሁ ይብል መዝሙረ ዳዊት 91 ተሬናውን እስመ ለመላእክቱ የዘም በእንቲያ ከመይቀው ከበኩሉ ፈናዊከ ለመላእክቱ እግዚአብሔር ይልቆም منتان كي تنكف انكفات كي وقعك بوادم كدقفها ملائكتو እግዚአብሔር ይልኸልካ ይእዝዘልካ ተባይሉ በመዝሙረ ዳዊት ተቀምጡ ሎ ማለት እዩ ስለዚህ ብልገረም ሆነታት ተም ቅዱሳን መላእክት ሰማያውያን ሉዓሉ ስነቶም ምድራውያን ደቅ ሰባት ንክረዱ ንከግልግሉ ንክላአኹ ተፈጠሩ እዮም ማለት እዩ ተቀዳማይ ዓላማ ይልና ለና ሽም እግዚአብሔር ለምቅዳስ መጨረሻው ድማ መንግስቲ ለሙራስ እዮም መላእክት ተፈጠሩም ካውዚ በተወሳኸ ግን ندك سباتون كاب سماي نا إجزاهر محرت لا مدري نكوردلهم ناي مدري نا يدك سبات صلت دما نا سماي نكعرقلهم لتفتروا بلوزات فتراتهم ملائكتون مالك لذي كابزيهم كلهم فترات هزيهم جن تلقر بلوز فترات لتفعل جن ودي سبي بلوز فتراتي
هزلم وانتي بلوص فترة ساعت مخانا لبعلنا مستردانا بلوص النتنا تسنى يزخونا تفطرنا كما يكن قصلو كم زلنا كما يكن كواخب كم زلنا نزل عالم كن نبر خوينا التفطرنا دك سبات بزي ربح قصاو نجر نجانا نحسب لو دبرت وشتي ناتي نايزخونا جنزب جزو نايزخونا عقحا مروخ نايزخونت قال زي تزي رخيبه كموتي زي تزي رخيبه كموتي فوق تزي سريح زامدري زي اما تاي سريح لا كحل فيه تاي كر الا زامدري نابلنا عاوز مدري زي فيمس تزي خوينا بيوتيوب فيمس تزي خوينا بتيك توك سبز فلتن زي ولا بين له فترتي نبل تخوينا بلوص تفطرنا رسعنا لنا مالتي زي كنت منتي زم كل يوم زتحسسونا زلو سبات زي كفلطنا يخول يوم እግዚአብሔር ግን قدمي مفتارنا لو زعلم زي قدمي مزعنا زفلطنا املاح علنا سبات زي كخورنا يخول يوم እግዚአብሔር املاح ግን اخبيرو زفطرنا اخبيرو زلالم كنبرنا ززጋጀልና መንግስቱ ለተዘጋጀልና ዕድለኛታት ደቅ ሰባቲና ማለት እዩ ስለዚህ እዚ ተረዲና ብሉጽ ተፈጥሮና ማዕረኽ እንዳይ ዝበለጸ ዓውይ ምዃኑ ተረዲና በተፈጥሮና ንክቀጽል ይሄ ለዋኻቱም ለማንተ መጽ ዘለኹ ማለት እዩ ስለዚህ ደቅ ሰባት ካብ ሁሉም ፍጥረታት ብሉጻት እንኾነሉ ምክንያት እንታይ እዩ ተቀዳማይ ተፈጥሮና ክንፍጠር እንከለና بالجرم خناتات كقولهم فترات زبالة فترات غير እግዚአብሔር ፈጢርና كما يسال الخنا ፍጽማት غير سل الفترنا ፍጽም ማለት አይ ማለት እዩ እዚ بناء ዕብራውያን አቆጻጽራ እስመ ሳብዕ ሁልቅ በዕብራውያን ፍጽም ሁልቁ እቱ بناء ዕብራውያን አቆጻጽራ ይኹን ወላ ጠቅላላ بناء ዓለም አቆጻጽራ ወንተሪና ሸውዓተ ቁጥሪ ፍጽም ቁጥሪ ተዋሂሉ ይልፍለጥ ሸውዓተ ቁጥሪ ፍጽም ቁጥሪ ተዋሂሉ ይልፍለጥ አው ሃይማኖታውን ስለሌሎ ማለት ይልተቀመጠ ሸውዓተ ቁጥሪ ፍጽም ለተዋሃለሉ ምክንያት ولا علتاتون تريناين أهود نجمرمو جلسة بسني جمري أهود يلجمر أهود مالت حدث للخنا أهود سوني سولوس رو حامس عربي قدام إلنا تمليسنا شو عاد تمسس إحنا لاويناتي أهود إلنا أفتح تنملس مالتي مخنياتو في تصمي شو عاد تغزر مالتي سلسل سوون شمون دحر دارينا يتوخينا سب تبل إن وسخلامو سب ندحريلنا يا بجيز في تصم مالتي سب مالت شو عاد تملس للخنا شو عاد تدمر في تصم للخنا سب مالت في تصمي مالتي لذي شو عدت يوسف فتصمي كنول كلنا شو عدت الجورة تايو كأربعة بحريات السجا كسلسته بحري نفس التفتر رسل الخنا مالتي كم عمله እግዚአብሔር حسابي تلحسوا نجرخع الغطال زيك كد زيك سرح زيك وتصلني بزيك أتي بزيك وتصلني له لستنتن سل الخنا مالتي حلفه ذكروا لمزاي زي كد حزلهم معنتي زنبر فترة سب سل الخنا بحسابي النتو التفلي فترة يسب بخلاء درجة بنوابي النتو مالت تناغيرنا النتو لحاسوا لستنتونو قالات مسريتو قالات مرميرو أتصاريو زناغر سلالغونا سب بلوص فترتي مالتي مغنياتو انسسات دمسي يدمص انبر قالات مسريتو مزيزي أيولي ناي انسسا ناي وعراي لحم ترينا نوعلو انباح كابزا انباح حليفنا خالي زي عيلو تناغيرو نورو نغر يلي بزحانتي انباحت دمس طرح لتتصمد انسسا مالتي ناي خالت مسامنا ككنا يعلم نقول لنا الوجيع مع عينته نتقلون غلن ككنا يعلو نوع عينة دمسي تزي خوين بستكر ناي انسسات فرز اللو قال ايكونن فرز اللو قال زيا كنا غرنيني زيا كوصنيني بزيا غير حسابي غلصنيني يلو لردا سب سلالخونه تناغاري بمخانو سالساي دما ገባሪ ምዃነ ለሐሰቦ ለተናገሮ ሐሳቡ ላብ ንግግር ካብ ንግግር ላብ ተግባር ዘብጽሕ እዚ ወድሰብ ስለልኾነ ፍጹም ተፈጥሮ በዚ ምክንያት እዚ ለአምላኹ መሲሉ ስለልተፈጠረ ሰብ ብሉጽ ፍጥረት ክንውለኽ ኢልና ማለት እዩ ወመላእክትስ ለአምላኹም ይሓሱ ይናገሩ ይገብሩ እንድዮም ክንብል ንኽእል ኢና እዚ ናይ መላእክት ለተፈልየ እዩ ከም ናይ ደቂ ሰባት ኣርባዕተ ባህርያተ ስጋ ምስተን ሰለስተ ባህርያተ ነፍስ ዝወልኮም التزامده ايكونن ازي كلول كلخ ግን ጎደሎ እዮም ማለት ይሆናል እሳቶም ለአምላኾም እግዚአብሔር ወን ምን አይዋዕሎም መንገድ የለው ነገር ግን ደግ ሰባት ድማ ልትዘበለጸ ብሉጽ ሆነ ፍጥረት ንብለሉ ምክንያት ሓደ ቀዳማይ ሆም ዘልኩም ፍጹምነቱ ኮይኑ ካልኣይ ለአምላኽ ዝመስል ኮይኑ ምፍጣሩ ሰባት ለአምላኽ ኢና ንመስል ለአምላኽ ዘምስለና ምክንያት ከም ታንተ ወቅዲመና አልኩም ጽናሕኹ ሐሳቢ ተናጋሪ ገባሪ ከም ዘሎ ኮይኑ ካሊ ተወሳኸ ድማ لفتارينا እግዚአብሔር በአርአያናን በአምሳልናን ንመስለይና በአርአያናን በአምሳልናን ንመስለይና ኣብዚ بدب غير لز حساب زي كرا غدلنا زخل
ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ቁጥር 16 ጀሚርና ነንዎ ሓሳብ ኣሎ እስመ ደቂቅ ተሳተፉ በስጋ ወደም ውሉድ ወይም ደቂ ሰባት ብደምን ስጋን ተሓባቢሮም ይብልሞ ወውእቱኒ ተሳተፎም በዝንቱ ንስውን ድማ በዚ ነገር እዚ ሓበሮም ከምኣቶም ኾነ ይብል ታይዚ ኢየሱስ ክርስቶስ ፈጣሪና መድኃኔ ዓለም ስጋ ምልዋሱ እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ለባህሪው ዘይስማዕምዖ ተዝኸውን ነይሩ ባህሪ ደቂ ሰባት ባህሪው ኣይምገወረን قدمون كفترنا خلو دك سبات بارعيو بأمثالو غيرو نعو نمثل غيرو يفطيرنا دحراي دك سبات مسبدلو دما تي نعو زمثل خوينو لتفتر باهري كلوسو ገንዘቡ ከገውረው ኺሉ ማለት እዩ ስጋ ቃል ኮይኑ እንውሎ ቃልውን ስጋ ኮይኑ እንውሎ በተዋህዶ በተአቆ አምላኽና ሰብ ኮን ለኻለ በቃ ለባህሪው ክስማዕምዖ ዝኽል ነገር ይነር ባህሪ ደቅ ሰባት ማለት እዩ ነዚ ድማ ታይብል ቅዱስ ጳውሎስ ኢነሶ ለዘነሶ መላእክት ዘንበለ ዳይሙ እንዘራ አብርሃም ነቲ ዝወሰዶ ነቲ ገንዘው ዝገውረሲ ናይ መላእክት ባህሪ አይኮነን ከም መላእክት አይኮነን ምስ መላእክት አይኮነን ባህሪ መላእክት አይኮነን ተዋሂዱ ታይዳ ባህሪ ደቅ ሰባት እዩ ተዋሂዱ ዘራ አብርሃም ስለልበለ ናይ አብርሃም ዘር ድማ ባህሪ ደቅ ሰባት ስለልኾነ ማለት እዩ ስለዚህ ለአምላኽና እንመስሎ ባራያና በአምሳልና እንመስሎ ገይሩ አምላኽና እግዚአብሔር ዝፈጠረና ስለልኾና ብሉጻት ፍጥረቲና ማለት እዩ እዚ በተፈጥሮና ብሉጻት ፍጥረቲና ለበለና ምክንያት ፍጹም መሆንና ከላይ ድማ ባራያና በአምሳልና እግዚአብሔር እንመስል ተገቢርና ተፈጠርና በመሆንና ማለት እዩ ሳልሳይ ናና ብሉጻት ፍጥረት ዝገብረና ነገር አምላኽና ስጉኡ ስለልኸፈለልና ስለልቆረሰልና ደሙ ስለለፍሰሰልና በዋጋ ስለልተገዛና ኢና ተዋጋ ንሱውን ደመ ወልደ እግዚአብሔር ዝኾነ ዋጋ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6 እንድሕርዳ አንዩና ወይኮንኩም ለርእስኩም በሴት ተሳየጠኩም ንባዕልኩም ደቅ ሰባት ስለለይኾንኩም በዋጋ ተገዚኡኩም ይብል በዋጋ ኢና ተገዚና በዋጋ ክርስቶስ بدم كريستوس هنا تجزينا واجه بهالكلوس يلكازي سنتيم مقطار جل ممتار بلوت بورك يكونن أكو بورك على في السايت أنا يلوك تشاردون يزيمو زنا قدس باولوس قال أب قدس بيتروسون الله بحلا فورك يكونن تجزينا الله بدمو كور بيزونه بخور دم بدم روك بأسي بدم تراسب ليخونس بتي سبن أملاخن زخانة يسوع كريستوس بناتو دم لتجزأنا سللخنا نحن دك سوات بلوزات فترتنا مالتي بدم كريستوس لتجزأنا سللخنا ناي أملاخ دم لفسسلنا سللخنا ناي أملاخ سجال تقرسنا سللخنا أملاخنا عنا يلو غرفات بزحنا غير لتجرفلنا لتسقللنا لموتلنا دك سوات سللخنا بلوزات فترتنا مالتي أشياء أملاخ من تنا يلو لموت للو دمو لفسس للو سجول قرص للو زغلوا عقال خفل زلو زي زخلوا عجازي مختلد ليه تايته توهاي لكن نفت عن تو قديم زولكم إن نملس سونتاي بلوزات فترة غيرو زاهر سلالفلة ترنا تبولوز فترة النتنا كوانا سلالرحقنا يو دك سوات كي تردان عيس سلالي ترفنا نسود بملاسي وحدث زقاكم يقول قدس باولوس سجانا نحدث الناس للدليل إجزاير حديثان كن جورس للدليل نايم أنحنا مهدر كريستوس كنخون التفترنا دك سبات مهدر النتنا سلالرسعنا نخالي منفس ركوس سلالحدرنا ناتي ركوس منفس كوانا النرحق اللي من جدي كري سلالدليل أملاخنا سوقينو مالتي أملاخنا كمتخيلو مالتي أفتاس قلت معالتكو معرف عصر شيء عتون قال يوحنس كم نقرنا تلونجينس مسوقو دمن ماين كامل لقرص حيزان خمزة إلى نكوين فسيسن بحدا جز دم بحدا جز ماي تدم لم لقروان تي ماي دما لتمكتنا بماي تتمقنا ولدنت منفس قدوس رخيونا ولدنت እግዚአብሔር رخيونا سلطان እግዚአብሔር رخيونا سغوي دومي ولعنا بسغوي دومي تولدنتنا ترغاغيصو تحتيمو دق እግዚአብሔር منتان كنخون ايو زغلو زي غويتا ኢየሱስ ክርስቶስ لموتلنا لتسقللنا معناتي ስለዚህ ተፈጥሮና ጽቡቅ ነይሩ ተፈጥሮና ክንፍጠር ከለና ለዓሉ መንፈስ እግዚአብሔር ኮይና ለተፈጠርና ነይርና ገለገለ ሰባት ሰብ ተፈጠርተሎ ሙስሊም ኮይነ ይልፍጠር ይብሉ ገጋ أبلعلي ماي منفس الجزائر سفيف نيرو يزول زفترة معرف حدا أبلعلي ماي منفس الجزائر سفيف نيرو تيلنا زفترة حدا سبب ما كفت مروعة بحرية تسقى تحدا بحريو ماي تخينو كم ماي التفترة تخينو كدمي مفتارو كي ترفس منفس الجزائر نيرو تلتفتر له أكل ماي زبالنا علوس منفس الجزائر تنيرو سب
በቃ ተፈጠር ተሎ ትሒዙ መንፈስ እግዚአብሔር ዘለዎ ኮይኑ ቅዱስ ኮይኑ ዝፍጠር ማለት እዩ ለምታይ ዳግማይ ቤተክርስቲያን ካብ እግዚአብሔርን ክንውለድ ተጥምቃና ተተዋይሉ መንፈስ እግዚአብሔር በባዕልና በእምነትና ክንረጋግጾ ክንቀበሎ ስለልግባ ማለት እዩ ስለዚህ ዝሁሉ ተኸፈለሉ ወዲ ሰብ ለምንታይ እተልኩም ቀደሙ ፍጥረቱ ተፈጥሮነቱ አፈጣጥራና ዝበለጸ ፍጥረት ነይርና ንሱ አርሲሕናዮ ስለልነበርና ለምሕዳስ እዩ ማህደር እግዚአብሔር ምዃን ሓዲግና ማህደር ካሊ ርኩስ መንፈስ ኮይና ስለልነበርና ማህደር መንፈስ ቅዱስነትና ንክምለስ ተዋሂሉ አምላኽና ዝሁሉ ዋጋ ከኸፍሎ ኺሉ ማለት እዩ ስለዚህ በዘን ክልተ ነገራት ዚን ደቂ ሰባት ብሉጻት ፍጥረት ኢና ቀዳማይ ብተፈጥሮ ካልኣይ ድማ ብዳግም ተፈጥሮ ማለት ክርስቶስ ብዝኸፈለልና ዋጋ ክርስቶስ ብዚ አምጻልና ናይ ቅድስና መንገዲ ብዘርኤና ናይ ቅድስና መንገዲ አንና ደቂ ሰባት ብሉጻት ፍጥረት ኢና ማለት እዩ ሳልሳይ ብሉጻት ፍጥረት ሊገብረና እንታይ እንተልና አንሕና ለክርስቶስ ለመድኃኔ ዓለም ህዋሳቱ ስለልኮና እዚያ በደንብ ጌርኩም ክትርዱ ላይ ክትግንዘው ላይ ዝደሊ ነዚያ ያ ለመድኃኔ ዓለም ለኢየሱስ ክርስቶስ መድኃኔ ዓለም አንሕና ህዋሳቱ ኢና ህዋስ ናይ ርእስና ናይ ክርስቶስ ርእስና እዩ አንሕና ናቱ ህዋሲና ሓደ ሰብ ርእሲ ርእሱ ሰናይ ተኮይኑ ህዋሱ ሁሉን ሰናይ ክኸውን ልኽእል ርእሱ ልተጋገየ ተኮይኑ ከዓ ነገራቱ ሁሉም ዝተጋገዩ እዮም ዝኾኑ ስለዚህ ናይ ክርስቶስ ህዋስ ከም ምዃንና መጠን ለክርስቶስ ብሉጻት ፍጥረት ኢና ማለት እዩ ምክንያቱ ምስ አምላኽና ኢና ተጣሚርና ነለና ደቂ አምላኽ ኢና ደቂ መንፈስ ርኩስ ኣይኮናን ናይ መንፈስ ርኩስ መንገዲ ተኸተልቲ ይኾናይ ስለዚህ ደቂ መድኃኔ ዓለም ስለዝኾና አንሕና ብሉጻት ፍጥረት ኢና ብሉጻት ደቂ ሰባት ኢና እንዲያም ወለድታ እዮም ልገልጹ ለአኻል መስል እኮ የለይ እዮም ዝብሉ እወ ለአኻል መስል የለይ ለአይል መስል እውን የለይ ለአኻል መስል እውን የለን ታይ ለዓይን ልመስል ነዶ ዓይኒ ንዓይኒ እያ በቃ ለርእሲ ከተገልግል ከላ ዓይኒ ንዓይንነታ ስራሕ ያሰርሕ ስለዚህ ለዓይን ልመስል የለይ ዓይንስ በቃ ናይ ዓይን ስራሕ ያሰርሕ ማለት እዩ ንእዝኒ ዝመስል እውን የለይ እዝኒ ናይ እዝኒ ስራሕ ያሰርሕ እዝኒ ተጠፊኣ ዓይንን ለናይ ዓይንን ለናይ እዝንን ቦታ ወይም ስራሕ ክትውክል ኣይትኽእልን እያ ምክንያቱ እዝኒ ምስማዕ እዩ ስራሓ ዓይኒ እውን ምርኣይ እዩ ስራሓ እግሪ ተጠፊኣ እውን ዓይኒ ናይ እግርን ናይ ዓይንን ክትሰርሕ ይትኽእልን ዓይኒ ናይ ዓይኒ እትሰርሕ እግሪ ተጠፊኡ ግን ጠፊኡሎ ማለት እዩ ስለዚህ ለክርስቶስ አንሕና ህዋሳቱ ኢና ገሊና ኢዱ ኢና በክርስቶስ እናአምን ሁላትና ደቂ ሰባት ገሊና እደ ክርስቶስ ኢና ገሊና ዓይኒ ክርስቶስ ኢና ገሊና አፈ ክርስቶስ ኢና ገሊና እግረ ክርስቶስ ኢና ስለዚህ ለአኻል መስል የለ በቃ የለን ኸዝውን ንዓኽ ንመስል እውን የለን ስኽስ ብልጽቲ ፍጥረት ይኺ ንአምላኽ ተጎዲልክዮ ወይም ተጎዲልካዮ አምላኽ ይሓዝን እዩ አምላኽ ብጣዕሚ ይልሓዝን ብዙሕ ነገር እውን እዩ ሓደ ሰብ ጎዲልዎ ማለት አምላኽ ብዙሕ ነገር ጎዲልዎ ኣሎ ማለት እዩ አምላኽ ሓደ ሰብ ናኡ ቀሪቡ ተነሲሑ ለአምላኽ ሙችው ኮይኑ ማለት ድማ አምላኽ በቃ ሕጉስ እዩ ደስተኛ እዩ ዝኸውን ቶም ሰራዊቱ መላእክቱ እውን ይሕጎሱ ኣብ ሰማያት ሓደ ጻድቅ ኣብ ተነስሐ ግዜ ደስታ ፌስታ ይግበር መላእክት ይሕጎሱ እዩ ሓደ ጻድቅ ሓደ ሃጥእ ስለልተነስሐ ኩሎም መላእክት ኣብ ሰማይ ይሕጎሱ ደስታ ይኸውን ማለት እዩ ስለዚህ አምላኽ ሓደ ሰብ ክጎድሎ ኣይደሊ በቃ ለአምላኽ ሓደ ሰብስ ብሉጽ ፍጥረት እዩ ኣነስ ለአምላኽ ይሲ ብሉጽ ፍጥረት እዩ በቃ ድትከአኒ ላይል ትከአኒ የለይ ሓደ ሰብ ካብ ጅቡ እንድሕር ደኣ 10 ቅርሺ ጎዲላቶ በቃ 10 ቅርሺስ ካበይ ክትካ ይኽእል ተሪፍዋ ጎዲላቶላ ካብ ህይወት እውን ንእሽተን ነገር ተጎዲላቶ በቃ ጎዲላቶላ ካብ ኣካል እውን ሓንቲ ነገር እንድሕር ደኣ ጎዲላቶ ብዙሕ ነገር ጎዲልዎ እዩ ብፍላይ ገንዘብ ካብ ጅባና ጉድል ተይላትና ታ ዝጠፍአት ገንዘብ ብጣዕሚ ያትሕዝነና ኣብ ሉቃስ ወንጌልን ወንጌል ሉቃስ ተቐሚጣላ ብዙሕ ሃፍቲ ናሃለዋስ ሓንቲ ድሪም ስለልጠፈታ ነቲ ሓንቲ ድሪም ክትብል ከመይላ ፈፈው ከም ዘለት ተነጊሩና ኣሎ ተሚእተ ዋጊዕ ልነበሮ 99 ዋጊዕ ናሃለዎ ሓደ በጊዕ ምስጠፎ ከመይሉ ነቲ በጊዑ ክእልሽ ብዙሕ ኸርተት ከም ዝበለ ተቐሚጥልና ኣሎ እዚ ለኣምላኽና ልውክል ነገር እዩ ትምሳሌ እዚ ካፍተን 99 ዋጊዕ ሓንቲ በጊዕ በሊፃ ህይወቱ ትልውጠሉ ኮይናኮ ይኾነን ግን በጊዑ ስለልኾነት በቃ ክሓዝን ክኢሉ كإللي شا كدلي أغيلو مالتي إذا أملاخنا ون أب إجابير خيرنا منم عينت لو إن هو واقع نرب حلو قديل ونجر نيرو نمول لينا مالتي يكونن نجر أنحنا كم كلنا أملاخس دس يولي دس تو أيهولي أنحنا كنقول لو كلنا جن
ولا كوا حنت نجر مزي أو جبانا الهوتنا ليتلو تخونت عصر تغرشي بمدفع أجن كمن حزن أملاخنا ونحزن يمالتي سلزي بلوز فترتنا لا أملاخ بكا إيد إجزابير يسب يلكام حساب حسومه إيد إجزابير مالتس بتعمل تعدلت كوي إيدنا خندين نجر يلسرح لنا إحنا أنا إجزابير تغينا مبارشي إيد إجزابير خوينا بزح نجر كنسرح له إلى جبنا مالتي أنا إجزابير أفتغينا إحنا كريستيان إجزابير سي قبل على كريستيان كجلس يتوهيل كوي قبل على كريستيان حديرو نا إجزابير صح يسوع كريستوس دقيم رأيوه مس أملاخ مس سجا مس ملكوت تسويت مس ملكوت توحيدو نا أملاخو نبو خمل جلسة أنا رك سباتون برديت إجزابير حديرونا الإجزابير كنجلس يزقبا الإجزابير زرعي سوكو يلي الإجزابير سألو زرعيو جمرة الله ولد واحد زهرلو استثناؤه وقوت نجارنا كله الإجزابير زرعي نجار فتسيم يلن جن تحقق زلودو نجارنا عزم سلزي يسوع كريستوس ويم دمك إجزابير ولد سجا لبيسو سجا دمام اسم ملكوت توحيدو أفزع على مزينة أملاخ سرح كله جليسو بمقارو خمسة كلاتنا كريستيانون بس فقد أملاخ حد غينا فأملاخ زفوتي نجار فوتينا لا أملاخنا كنقول صيق بقى مالتي بلزقت فترتنا لا أملاخنا جزاهر بلزقت فترتنا ما نمك طفوا يدلك جزاهر حدا كجود له يدلي كلاتنا خن جود له يقبل سلزي ناي أملاخ واس للغنا بتفترنا ون بلزقت فترتنا بلتخفل لنا واقع دم سجا ولد جزاهرون بلزقت فترتنا مخنا تردينا هواس كريستوس يسوع مدهنا لمخنا تردينا ون عرسنا كننكواخب يقبل أزيك خوينا هاللي تحكي قصاو نجر تفني إلنا تزعبي نجر بلوس فترة خوينا نهلنا سفيح واقع دمول الجزائر تخافي لنا نهلي جنزب سللي رخبنا جبانا جنزب سللي يقولوا قبلبنا كريستوس نهلي نهوك تخوينا بلسنتنا يترددنا يمالتي لمن العالم يسوع كريستوس عينو تباهي لنا هله اندحر دع عين النتي رسعه لا عرت لا بصلمت لا دنقرنا لا هاكيت لا بچنقت لشغاغر تخوينا انا بلصنتي يتردني مالتي سبات سللنا عقوني سللي خورني مدني عالم ناتي هواسي خايلون هالله سبات سللنا عقوني لو عرسي لو وارد اسكا محنا قتل بصح اسكا عرسي كتف لمنا تخوينا بلصنتي يتردن لي مالتي نوع علي بزين فلاتي تخفل لي واقع تفطري ون زبلص خوينا تفطيرنا هلو بزي مردي املاحون كتيغني مالتي لمنتا يا غبيره فطيرك كان هلو حاسيركا قبلني مالتي لذي ريكم حواتي حزب كريستيان بدن بعمق قبلنا ردو لما انت مصيئكم لله عن حنا بلصت فطرات مخنا بقى لا اخل مسل زي اللي مخانو كتفلط لي سلالدلو لا اخل مسل يلي حفتي اب سعودي اب تفلالي عد عرب اب تفلالي هجرات كاب عد وصا اخيد كخرتت بلتخليغي نغير جن لا اخل مسل ليه مخانو أملاخ ملائكته اللي يقول حلوك مخانو لنكبا خبك مخانو تتردي غن توم شكرات كله أقحيتي اليوم دستني أخوين كي ختنوري قبلها اللي قال دستني أخوين كتنوري قالوا لذا تيل تخفل لنا واقع دك أملاخ مخانا واسات جزافير مخانا ندحر دارسينا فوق نارنا أنا كو منم لا يربح كنت الغون كي لفظ علم زي منم لا يربح الله سبات غندي ساري كيسرحوا غندي نجر يلوطوا أنا جن منم ليه لنا ولا نجنا نعطينا بلوس نتنرسينا لنا مالتي غارة جلس بس بتيك توك وين بقى ناي اللي قال خندزي فيو يرأي له اللي قال خندزي لايك النيوم اللي قال خندزي شير تغير له خندزي ريبوست تغير له تاي خوينا أنس ندحر تبلي ويم تبل تهليها بلوس نتكافلت كاي بوي خنن احنا ممزنينا أملاخ يلمزننا ناتنا بلوس ناتنا العلنا ناتنا كبري ناتنا أدلاي النت بعين أملاخ يلمزنبر سبات سللقلنا سبات سللنعقنا سبات سللي تغطلنا سبات سللي يدنقنا سبات أوقد مينا دحرينا نخوينهم ناتنا عجبت سللي يخونو سبات سلالهم سللي يسللنا سبات تفلالي دقوفهم سللي يقورلنا تحوتات دكماتات زين ربح مسيلنا للرئينا انتليو لو علنا يفلطنا سيزي عنحنا لا أملاخ مقرات سخنا نا أملاخ كوران محدر أملاخ تغيرنا التفترنا سبا سلالقنا بزوم قصاوي مدري ناي مدراويان زخونو سيلهم حفت كوني خليو نبرت كوني خليو طريت كوني خليو التساقع أحدار كوني خليو التساقع نابرا كوني خليو بس يوم نقر كلهم كجانا نغنى يقباي أم مدرك قالوا علو تزيت عم الناسي تعوم زغنا زي هلك يد سبات ليسرحو بإد فتعري التسرحة مهدر كم زلمنا صحفتنا كيرناي وانا أمر كما لما هي تنست بيت مهدرنا زي مدر بنا نصبع الزهير بسمايات
أمدري بيت هنصا نبرة تريد تزيحلينا ولا براندا دكيسنا نحضر نحمق ندبره نتحر مس أملاخ تلينا بلوصات لأملاخ أنحنا وانا صوريات نورات ومغانا تتردينا بزي كل زي نجانا نغي مالتي بار شايب ليجانا نقولوا له تاخوين يتيلكم ما مزانيو ناي مدرس للكبري فوق للكبر قرشي للكبر زنا تغينون مسدك سواس اللو ركب مسدك سواس اللو تقبل الناس للكبري لا أملاخ سي تقبل دي أنا أملاخ يقبلني ديو أملاخ بخمي عم بمنتع عيني يريئني يخبرني ديو يمسكنني ديو يفوتيني ديو تيلكم قلنا هو يفوتيكم هو يخبركم سلازي السبات ولا عسرتك زي يفتوه ولا تفوقون أي يفتيخا أي يقربك كواخا ولا عسرتك زي يهدم يرحق أملاخ كواخا تزي هاديمو مس أملاخ منوار ندهر دا أخيلك مس أملاخ كله نقر سلالولو ناي مدرون ناي سمايون أي تسونني خامالتي لذي ممزننا معك أننا مدراو طرح ندحر دا تغيرنا تخوينا منم كم زين نربح واقع خم ليمنا نوعلنا نغتصر مالتي ممزننا تزعبه مس أملاخ زلني ركب مس أملاخ يزلو سنسلت تبت يسدو وي ما يتبتسي بخم يقصللو ندحر دا تخوين ممزننا كن معنا زمسل فترات يلي مخنياتو قديما نقرأكم يعني عين المسل يلي لإذن المسل يلي لإذن المسل يلي عيننا عيني أتسرح تحنت خملية التغاغا تحدل لأملاخ يتكوي كلاتنا لأملاخ متشوات غينا هواسات غينا قصلت لنا جن بزي تتردينا جن بلوصات مغنان نردها مالتي تمرتنا كنزازم حدا تاريخ كزنتوكم زخونو سوات نحدا من سيتا يلمو تايتا تفنجا خاطفنا يلمو تفنجا خاطفنا يلو هو تاي مالت كاي زفنجا زياسي مشتات اندي سرحا سلازي يشتتكي يجنكي لا تكاديا مشتاتي نيرا تشتتلا سلازي تتفنو اي تفنو تاي مالت كاي هايلو مالتي بالغرم هونتات كن تقصيلو زملسلو ملسي تشتت تعبت ناسسي جزات هاي مخانا خاي ترداي دها هايلو زفنجا سوشتات هايهم للو خلاتنا نفلط سلالخون هايلو مالتي تادا حربيتي سويلا زي كتربح تخيل يا وقع توانا نجر كنردا كننزا جنزوا زقبا جن زه واسيا نزور سزي التقلقل الله مقلقل مشتات مجانيا لذي زتكا عاكال يلي فنجان دحردا تحتي في تموينو خمي خمن نجانا نقط فلت لهم سلازي عفنجا كم فنجان نوتو ترديو سرح تلو لهواس مقر لهواس تخكلنيا منقدو سرح اللي بعد لذي تحدا فنجا اغزافير خوينو نا اغزافير زفوتيو من نجرات نحردا لا قبلت ليو تيدون بتملك اسو تواصيلو اغرون بتملك اسو تواصيل ግን بولس فطرت مخنا نردا لنا معناتي ቅዱስ ጳውሎስን በቀደማይ ቆሮንቶስ 10 ቁጥር 15 ተጀምርና ተሪና እግሪ ኢድ ካብ ዘይኮንኩስ ናይ ስጋ ይኮንኩን እንተበለ በዚዶ ናይ ስጋ መሆኑ ይተርፈዩ እዝኒ ድማ ዓይኒ ካብ ዘይኮንኩስ ናይ ስጋ ይኮንኩን እንተበለት በዚዶ ናይ ስጋ መሆና ይተርፋዩ بزلو اتي سغا كله عيني انت زخون دا مسمع ابي مترخبه اتي سغا كله انت نو مسمع انت زخون ك مشتات ابي مسترخبه ناله كلهم حواسات ببنا يعلم جاوم سرحهم سريحم تغيدهم نترسي بدنبيه كلكل ويوم اندي حدا اسرحو تحدث تلاقيو جن ناي تحد ناي خلتيوم ناي سلستيوم وكيلو كسرح سلا يخل كلاتنا كنا يعلنا كنسرح كم زلنا زحبر تغسي ايو قدوس باولوس بدن غيرو لنغرنامو سلازي لاملاخنا بولس اسات مخانا تردينا سدت ولا يساقينا انس لي ربح المكرال تفطر كفطرتينا لنا نوشتنا عين نغرو تسدت كساقنا يخلي جن املاخنا سدتنا نخحصرو اينا نلمن زلنا ابلخونه يكون املاخ مساخاتليو تسدتون كم هاجركا كم موچو بوتا خوينو كردكا يخليو عد خوين كاون مس املاخ تزي هالليغا زي كتعمكا يخلي سلازي ابلها هالليغا بلوص فطرت لاملاخكا هواس املاخ وينكا تفطرها بتعمل تفليه تخفللك واغاون لتفليه زلكا عدلون هواس املاخ لتفلها فطرت مهانكا ترديها تغزلكا زجانا امريت يلنمو حدرهم يتجانانو بفلاي دما خمزي ورلو زيبالو نالنا ينجانانا እግዚአብሔር ካፍት ልባዕልና ባዕልና ንሐስወሉ እሱ በደም በገይሩ ላና ልጠቅመን ዝሕጉስን ጉዳይ ندالولنا سلالو እግዚአብሔር ስለልሐስበልና እግዚአብሔር ስለለቀደልና ንውሽጥና በዝመልካ እዚ ከነራጋጋ ይግባ እግዚአብሔር አምላክና ካብ ጭንቆ ካብ ሽግሩ ካብ ጦርነቱ ካሕማ ወሪ የደህነና ሀገርና ሰላም ይግበረልና ለማዕደና ለመኸረና ለፈጣሪና ክብር ምስጋና ይጽሐዮ